هي في هيكلو تاني كده هيا ਉਹ ਉਸ ਨੂੰ ਗਿਣ ਗਈ ਜੀ ਇਹ ਤਾਂ ਪਿੱਛਾ ਖਲਾ ਉਸ ਨੂੰ ਗਿਣ ਗਈ ਅੱਛਾ ਇੱਕ ਨੂੰ ਲੋ ਕਰਕੇ ਤੇ ਵਾਦ ਚੜੇ ਵਾਂਜ ਕੇ ਖਲੋ ਵਾਂਜ ਉਹ ਸਮਝ ਵੈਸੇ ਨੂੰ ਜ਼ਰਾ ਢਿੱਲ ਦੇ ਸੇ ਸਹੀ ਪਰ ਲੋ ਚੜੇ ਸੇ ਨਹੀਂ ਉਹ ਗੇਮ ਸਮਝ ਵੈਂ ਦੇ ਨਗਲੇ ਬੰਦੇ ਦਿਓ ਮਾਰ ਸਟੇ ਏ ਆ ਲੈਣੀ अगेन वैसे हर दिन नहीं है ना छोर इन्हें दी पता नहीं उनके जी ही आपस में कोलैबोरेशन नीली उन्हें दी सारे ਅਮਰ ਗਿਣ ਗਈ ਆਹੋ ਵਾਹ ਆਵੜੀ ਟਪੈਸ ਨਹੀਂ ਚੰਗਾ ਜੇ ਵੇਖੇ ਇਹਨਾਂ ਟੱਪਣਾ ਮੱਲੇ ਦਾ ਮੈਂ ਨਾ ਸੈਸ ਉਹ ਕੱਲਾ ਹੀ ਹੈ ਕੱਲਾ ਕਰੇ ਭਾਈ ਮਾਲ ਵਾਣੀ ਤਾਂ ਲਾ ਚਾਸ ਨਾ ਉਹ ਨੇ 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 ਦੇ ਦੇ ਬਸ ਇੱਥੇ ਬਹੁਤ ਅੱਛੇ ਜਨਾਬ ਰੋਟੇਟ ਕਰਨਾ ਹਾਂ ਮੈਂ ਟੀਮਾ ਵਧਾ ਕਰਦੇ ਚਾਹੁੰਦੇ ਕਿਵੇਂ ਲੂਸੀਫਰ ਜੇ ਵੀ ਟੀਮਾ ਵਧਾ ਕਰਦਾ ਗਨ ਚਾਹੀ ਖਲੇ ਇੱਕ ਟੀਮਾ ਵਧਾ ਕਰਦੇ ਮਾਰੋ ਮੈਂ ਇਹ ਪੈ ਗਏ ਨੇ ਉਹ ਮਾਨਸ ਵੀ ਛੋੜ ਦਿੱਤਾ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਬਈ ਸਾਡੇ ਵਾਸੇ 'ਚ ਨਹੀਂ ਹੈ ਫਾਈਮ ਟੂ ਫੋਰ ਕਰਿਆ ਸੀ ਨਹੀਂ ਵੇਖੀ ਟੀਮ ਅਪ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਸੇ 'ਚ ਨਹੀਂ ਹੈ ਐਮ ਫੋਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਸਾਜੀ ਉਹਦਾ ਨਾਂ ਕਿ ਉਹ ਤਾਂ ਮੱਲੇ ਖਲੋਤੇ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਮੋਬਾਈਲ ਤੇ ਮੈਂ ਵੀਡੀਓ ਕਾਲ ਕਰਨਾ ਦਾ ਤਾਂ ਦੇਖਿਆ ਨਾ ਹੋਰ ਵਧਾ ਪਲੇਅਰ ਸਾਰੇ ਕੋਲ ਬਹੁਤ ਟਰਾਏ ਉਹਨਾਂ ਦੇ ਹਨ ਅਤੇ 11 AR ਵਾਲਿਆਂ ਦੇ ਹਨ ਸਾਰਿਆਂ ਦੇ ਹੁਣ ਜਿਹੜਾ 5-14 ਥੱਲੇ ਲੇਕ ਪਿੱਛੇ ਖਲੋਤਾ ਆਵੇਗਾ ਮਿੰਟ ਰਹਿ ਗਏ ਇੱਥੋਂ ਕੰਡੀਸ਼ਨ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਲੀਡ ਕਿੰਨੀ ਪੈਂਦੀ ਪਈ ਦਾ ਗੈਪ ਹੁਣ ਬਿਸ਼ਕ ਵਾਂਝੀ ਵਾਂ ਨਾ ਵਾਂਝੀ ਆ ਕੇ ਅੱਗੇ ਸਮਝੇ ਬੈਠਾ ਨਾਲ ਕੀ ਆ ਰਹੀ ਲੀਡ ਵੱਧਦੀ ਉਂਝ ਆ ਰਹੀ ਹੈ ਡਾਹ ਦਾ ਗੈਪ ਪੀ ਜਾਣਾ ਬੜਾ ਸਾ ਜਿਵੇਂ ਅਸਾਂ ਕਿਰਨ ਜਿਹੜਾ ਅਸਾਂ ਬਲੂਕ ਮੁਕਾਈ ਨਾ ਉਹ ਨਾ ਚਲਾਈ ਨਹੀਂ ਤੇ ਉਹ ਚਲਾਉਂਦੇ ਤਾਂ ਵਾਤੇ ਨਾ ਇੱਕ ਦੋਨ ਬਲੂਕ ਹੋ ਵੰਦੀ ਆ ਤੇ ਹੋਣੀ ਤੇ ਕੋਣੀ ਕਸਰ ਕੋਣ ਜੋੜੀ ਬੜੇ ਯਾਰਾਂ ਦੀ ਲੀਡ ਯਾਰ ਕਹਿ ਬੰਦ ਯਾਰਾਂ ਅਸਾਂ ਕਹਿ ਬਦੇ ਟੈਂਸ਼ਨ ਨਾ ਕੇ ਤਾਂ ਮਾਰ ਆਸ ਨਹੀਂ ਬਈ ਸ਼ੋਰ ਬੰਨਾ ਇਹ ਸਾਰੇ ਕੋਲ ਬਰੇ ਰੇ ਚੰਗਾ ਗਿਆ ਉਸ ਕੋਲ ਬੂਤ ਨਾ ਇਹ ਸੋ
40 پورا کر ورنا 4 منٹ ران دینا او بہت او نیڑا ہے بھائی آئی کین ڈو سٹیپ فن ہاں دیکھ کے بولے جا ہاں 27 ابھی 14 ہاں میں تے پہاڑیاں آ انہاں دی ہاں میں دیکھ کی کے لینی سات دوان سے ایک ماسٹر کیتا ہے میں دوں دوں ہوا چاہیے تھی بڑا جی نشانا لے ہم جوڑتا اس میں لو ڈیوائس پہ کھیڑتا ہی ہے ہوں تو آئی پیڈ تے آ گیا ہے سنا سیزن 10 8 تو پہلے تو کھیڑتا پیا اس ٹائم تو میں نے ایڈ ہی شوق دلچسپی رکھے دی رات انہاں دا کم ہی آ بڑا کھیڑ دے اے تے انہاں کو برتھ ڈے آیا پیا ایسا کیا او میں تیرے ڈین چیک پورا میں ایک مشکل یار میں کون ہوں اس حال ہیں یار انو جناب 15 20 جہاز لگنے نے سنو 15 20 جہاز تو ممی ڈیڈی گال نہیں سوکھی ایک جہاز ہزار جیسی دے مسیر یا استاد جی مسیر او ہر ویلے تو بھی گھنٹے لگا مسیر پاس لگا اے شہری شاہ دیکھی یہ نیٹ کا مسئلہ ریوی ببو دے ڈائے نہیں لوسیفر دے اٹھے نہیں جے بھی ہم دے نہیں تے نو دے نہیں مطلب ہم دے نہیں وان شاٹ یہ ایک بندہ ہے وان وان شاٹ ہم دے پانچ کل چوری 40 کرے نہیں 40 کرے نہیں تن دسیا ٹائم پہلے کار ونجے نہیں انا لے ایڈ کوئی نہیں نہ لے نہیں اسے جو ہن کار کٹیا لیا ہاں بس یہ پلے رہن میں نہ میرا سٹیٹ کلا تو میں ناز بھائی اللہ پہن دی سری چنگے دے گاں مت یور اپ اپ پیڈ ہو گئے نا دو منٹ صبر کر اے 4 پوائنٹ صبر کر انہاں ڈھین لن گالیاں کڈے میں تے سنا سنا کر پر آباد اندے گل نہ کرے کال کی بات انہاں سے میرے سامنے روم لگا پیا 37-23 ہو گئے 3.5 رہ گئے 22-23 12-13 مان دے انہاں دے ہاں نے ڈیٹ صحیح ہوتا شو گل اس عمر ویکھی سکو پر ہو گیا کون خیر اتنے لیڈ ہے مین ہاں ودے نہیں کسی کلو تو لیڈ کور ودے کرے دے نہیں اوہ نیڈ نہیں یاد بات یاتی دے لیڈ ہے کون گاڑ بھی وہ جنہ ہے آخری ٹائم رائے کیلونے نہیں بکر سکتے پہ لاڈ لیڈ ہے او بھین دا پسٹل چا کے آ وڑی آخری ٹائم تے ویکھ جکیاں ٹائم تو بدنا سکن کو پیار نہیں مل دیو نے واہ او بھان ہیڈ دے دیو اے گیا اے جی آخری چھ دی اے 3 اے 40 اے اے کل نہ دے میں مارے اوئے غلط دادا نو دے گئے نو دے گئے تے ویسے نہیں نو دے گئے تے ہار گئے نہیں ہار گئے نہیں اے مارے چلو جی پیسے پورے ہو گئے 40-33 سامنے میں اسٹیٹس لا دے اسکرین شاٹ سینڈ کرے نا اسٹیٹس لا تو